چوش جان نہ شودے زانہ تو۔ تئی سرا بچا چون ہشکیں، ٹیلی جند نے، تئی پت نوشی ما ٹیلی بیاریں گوں منی سر ہشک، تئی ہشک، اے وڑا بابا مود ریچا۔ ما بازار نیمگا روگایاں۔ بازاری کار نہیں ترا؟ بلے، بازاری کار ہستیں، شکر کٹتگا، شکر بیار گوں۔ دگہ؟ دگہ چی، دگہ شی بازار بر گوں۔ شیا چیا؟ شی چپل سستگا۔ بری بچا شی چمپل سستگاں، بری بچا شی چمپل کچکاں برتگاں۔ تو چونیں چکے؟ ہر روز صبح سر کہ بی بچا بری چمپل تی گاراں، بری تی چمپل کچکاں برتگاں۔ شر پادا بریں، بازار تا چمپل گراں دیاں۔ منی آنگو نہ گوت من ہمٹے بابر دے۔ انہ قربان پروا نی تو پادا، تئی مات ہر رو بری گوشی شکر کٹتگاں، بری گوشی روگیں کٹتگاں۔ پادا قربان رہیں، پادا، پادا ترا چمپل گراں دیاں، پادا، پادا رہیں، پادا۔ ہمٹے تو نہ برتے۔ من ترا قربان تئی مات زار من تئی سر درشان کتاں۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ واجہ ایشی جوڑے پپک بدے۔ بیا، اے سیڑا۔ بیا، بیا۔ پادے کم بچا، پاد ماپا بچا۔ چارا نا؟ اے واجہ چمپل نے جوڑ چنچو؟ شما 350 جوڑ ہے۔ تو خو 350 کلدار؟ اے پیری مشت تربتا اودا 150 آیا۔ 150 واجہ وتی جاگہ آ۔ ترا اگاں 300 رسی نا، برو منی واسطہ بیار، من زوری نے۔ تو راست گوشے، ترا واجہ میار نی۔ گران نہادی روچ پہ روچ ہنچو گیش کتا، شیا مارا سریں پروش کتا گشتا۔ یک ہمے بچکیں۔ پیری ما جوڑے چمپل زرتگ داتا، مرچی چمپلی گار کتگاں، روچے بچار گدی درتگاں، روچے بچار، بچار چے گوشگاں واجہ؟ جی واجہ تو راست گوشے، اے گران نہادی شمارا ہنا، مارا ہم سرین پروش کتگ، مارا ہم بزگ و وار کتگ۔ ما وشیں، اے چمپل 350 جاگہ ما شمارا 100 بدییں، بلے چی کنے، برزا چکے قیمت برزائیں، مئے قصور نہیں۔ مجبوریں واجہ، چون کنے؟ بدے، اے گرم جلا پاد ترامبل بنت و ایر بی۔ شرے واجہ بیا۔ بیا زو واجہ۔ بیا بچا۔ شر، مہربانی۔ جہندم کتہ گران نہادی مارا۔ 1 کیلو شکر بدے۔ بلے، 1 کیلو شکر کش۔ دے 20 کلدار گتا دے گو۔ چی ہوا؟ دے 20 کلدار گتا پیری کن۔ پکو، شما و آخر زمان کتا، اے پیری ما 80 زو، مرچی شما 40 کلدار دگہ پر کتا۔ چو مکن شر نہیں، ما غریب بزگیں۔ قصور رو ما نہیں قربانا، سامان ہما برزا چی گرانی، ما چتو سستا تر بدینی۔ شر ہی شکراں بزور، منا پائز بدے۔ بیا بچہ شپائی کن۔ دلم چو۔ بیا وتی آدگہ زراں بر گوں۔ شما دکان والا ہیں، آخر ہند کتا۔ تو کوٹ دا کم کن، بلے تو شی مان انت، شکر رونی، بلے شکر کاری مشن، آپ کلو وری۔ یا شما اتکے تو بارے روگن آؤ گون۔ اے روگن ما زی آورتگا گوں نیم سیر۔ آ تو زی وارتگا گوں بلے آوا کٹتا، آوا زی بوتا، مرچی زنہ پدا نیارے گوں۔ پو، 300 کلدار روگن زی ما آوا گوں، مرچی کٹتا۔ آو، روگن ما ریتکگا، نگوشے کہ نیم کلو روگن بوتگا، پورے یک چنی روگن تو آورتا گوں۔ اے گران نہادیا نیم کلو سک بازیں، کم سے کم ہفتگے و بجتینے۔ اے نیم کلو روگن ہفتگے چون جان؟ ٹھیک ہے، تو نیارے گوں، منی سر ہوش بوتا، من ہم سب پاد کن تش تش سرا جتا۔ اے ہفتگی نوبتے نہیں، اے ہر روز تو اے روگنا وتی سرا جنے۔ چو کہ تو ما بستا، اے گران نہادی مارا نہ کشی، تو مارا کشے۔ من زاناں کہ تو مارا تباہ و برباد کنے، پرچا کہ شما وتی گردارا نزانے، شما نزانے کہ اے مردین چتو بزگ و عذاباں، چہ کجا کاراں۔ شریں، چو نصیحت و واز و کوکاری نلوٹی، شکر تو آرتگ و شکر دے منا۔ بزی۔ تو شی شربت ہستیں، و تو شی آپ کنو وڑی تے نورنڈگا من دل تو سگائے۔ ہو ہو، اے روگنا تو تی سرا جنے، اے شکراں تو شربت کنے ورے، من زاناں تو مارا تباہ و برباد کنے۔ اے گران نہادی منا نہ کشی، من زاناں تو منا کشے۔ ہموشی تو شی شکر دے گوں۔ اے نے شکر، نے چائے تاک، نے مسالہ، نے واد، ہر روش میں نپر رہا ہے۔ اے یکی مارا جنینا کشت ایر کو، دومی شو برو چدا چی۔ اچھا کوکار مکن، اے گونڈوی تو شے جندر پٹ کو، پدا میں ہمسائگیں۔ اگاں اے نے اے نفر اتکا مارا واللہ داتا، پہ تو شے شکر ات نیت بد مکن۔ اے ہو، ہر روش میں نپر رہا ہے، شان کشت ایر کو مارا۔